ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. ئەرك تېلېۋىزىيەسىگە خوش كەلدىڭلار. بۈگۈنكى سىياسەت مەيدانى سۆھبەت پروگراممىمىزدا بەشىنچى ئىيۇل ۋەقەسىنىڭ 3 يىللىقى مۇناسىۋىتى بىلەن ئاۋسترالىيەدە ياشاۋاتقان ھۈسەن ھەسەن ئەپەندىم بىلەن بەشىنچى ئىيۇل ۋەقەسى ھەققىدە بىر قاتار سۆھبەتلەرنى ئېلىپ باردۇق. ئەزىز قېرىنداشلار، ئەرك تېلېۋىزىيەسى ھەر زامان ھەر قايسى دۆلەتلەرگە ئۆزىمىز بارالمىغانلىقىمىز ئۈچۈن بەزى پروگراممىلارنى تېلېفون ئارقىلىق ئېلىشقا مەجبۇر بولۇۋاتىمىز. تۆۋەندە ھۈسەن ھەسەن ئەپەندىمگە تېلېفون ئارقىلىق بەزى سوئاللارنى ئەۋەتتۇق. قېنى دىققىتىڭلار ھۈسەن ئەپەندىمنىڭ جاۋابلىرىدا بولسۇن. ئەسسالامۇئەلەيكۇم ھۈسەن ئەپەندىم. بەشىنچى ئىيۇل ئۈرۈمچى قىرغىنچىلىقى، يەنى بەشىنچى ئىيۇل ۋەقەسى 21-ئەسىرگە كىرگەندىن بۇيان، يەنى يېڭى ئەسىردە يۈز بەرگەن ۋەتىنىمىزدىكى ئەڭ چوڭ ۋەقەلەردىن بىرسى. سىز بۇ ۋەقەنى قانداق چۈشىنىسىز؟ ۋەئەلەيكۇم ئەسسالام. مەن بۇ مەسىلىنى ئۆزگىچە، ئۆزۈمنىڭ قاراشلىرىم بويىچە چۈشەندۈرۈش ئۈچۈن ئازراق 19-ئەسىرنىڭ ئاخىرىدىكى، يەنى بولمىسا 90-يىللاردىن تارتىپ ھازىرغىچە بولغان قىسقىغىنە بىر خەلقئارالىق ئومۇمىي بىر شارائىتنى بىر چۈشەندۈرۈپ ئۆتۈش توغرا كېلىدۇ. بۇنىڭدا 90-يىللاردا ۋەتىنىمىزدە قوزغالغان بارىن ئىنقىلابى ھەمدە 90-يىلدىن كېيىن، 90-يىلى ۋە 91-يىلنىڭ بېشىدا بۇ سوۋېت ئىتتىپاقىنىڭ پارچىلىنىشى ھەمدە 30 يىللىق خىتاينىڭ قاماق تۈرمىسىگە ئوخشاش تاقىۋالغان، پۈتۈن دۇنيا بىلەن ئالاقىسىنى ئۈزۈۋەتكەن بۇ بىزنىڭ ۋەتىنىمىز 90-يىللارغا كەلگەندە پۈتۈن دۇنياغا ئېچىۋېتىلگەندىن كېيىن، ۋەتىنىمىزدىكى ناھايىتى كۆپ ياشلار دۇنياغا يۈزلىنىپ، پۈتۈن دۇنيادىكى ئەركىن، مۇستەقىل ياشاۋاتقان دۆلەتلەر بىلەن يۈز كۆرۈشتى. مۇستەقىل ياشىغان مىللەتلەرنىڭ ئىنسان ھەق ھوقۇقلىرىنىڭ قوغدىلىش ۋە ئىنسانغا ئوخشاش ياشاش ئىمكانىيەتلىرى بىلەن بىۋاسىتە ئۇچراشتى. يەنە بىر تەرەپتىن، بۇ 21-ئەسىردە دۇنيادا بۇ ئۇچۇر ناھايىتى چوڭ تەرەققىي قىلىپ، جىددىي تەرەققىي قىلىپ، پۈتۈن دۇنيادا ھېلىقى كومپيۇتېر، ئىنتېرنېت، ئۇچۇر دۇنياسى شەكىللەندى. بىزنىڭ ۋەتىنىمىزدە بىر تۈركۈم ئۆزىنى مەرىپەتكە، دۇنيانىڭ يۈزلىنىشىگە بېغىشلىغان ياش، پىداكار پەرزەنتلىرىمىز دۇنيانىڭ ئومۇمىي ئۇچۇرلىرىدىن خەۋەرلىنىپ، دۇنيادىكى ئەركىنلىك، ھۆرلۈكتىن ئىبارەت بۇنداق بىر يېڭى يۈزلىنىشلەرنى ۋەتىنىمىزگە تاراتقىنى، سىڭدۈرگىنى باشلىدى خەلقىمىزگە. ئەمدى بۇ يەردىكى ئېلىپ بېرىلىۋاتقان بۇ كۆزگە كۆرۈنمىگەن ھالدا ئېلىپ بېرىلغان سىياسىي تەرغىباتلار نېمە بولدى دېگەن ۋاقتىدا، نىشانلىق ئاشۇ 20 مىليون خەلقنىڭ ئىرادىسىگە ۋارىسلىق قىلالايدىغان، يەنى بىردىنبىر مۇستەقىللىق ئىدىيىسى بولدى. شۇ مۇستەقىللىق ئىدىيە خەلقىمىزنىڭ ئۆزىنىڭ مۇستەقىللىقى بولمىغان ھەرقانداق بىر مىللەت تارىختا شاللىنىپ چىقىپ كېتىدىغانلىقىنى ھېس قىلدۇردى. بۇنىڭدا يەنىلا ئۇيغۇرلارنىڭكى كەلگۈسى، بۇنىڭدىن كېيىنكى دۇنيا مىللەتلىرىنىڭ ئىچىدە ئورۇن ئېلىپ تۇرۇشى ياكى يوقىلىپ كېتىشىدىن ئىبارەت بۇ بىر جىددىي مەسىلىگە ئۇلارنىڭ بەرگەن بىردىنبىر جاۋابى پەقەتلا مۇستەقىللىق بولمىسا، بۇ مىللەت يوقىلىش بۇ خىرىسىدىن قۇتۇلالمايدىكەن دېگەن ئىدىيەگە كەلدى. بۇنىڭ، بۇ 90-يىلدىكى بارىن ۋەقەسى، 97-يىلدىكى ئىلى ۋەقەسى، شۇنىڭغا ئوخشاش 2008-يىلدىكى ئولىمپىكقا قارشى ۋەقەلەر، 2009-يىلدىكى بۇ 5-ئىيۇل ۋەقەسى، شاۋگۈەن ۋەقەسى بۇنىڭغا بىر پىلتە چاقتى. شۇنىڭدىن كېيىن 5-ئىيۇل ۋەقەسى بولدى. بۇلارنىڭ ھەممىسى بىزنىڭ ئومۇمىي قاراشلىرىمىزغا نىسبەتەن ئېيتقاندا، ئومۇمىي يىغىپ ئېيتقان ۋاقتىدا ئىدىيە جەھەتتە بىر خەلقىمىزنى بىر تەربىيەلەش، يېڭى بىر مۇستەقىللىق ئىدىيەسىگە جەملەش، جۇغلاش، بۇ مۇستەقىللىقتىن ئىبارەت ئۇلۇغ بىر ئىدىيە ياكى مۇستەقىللىقتىن ئىبارەت بىر ئۇلۇغ ئەقىدىگە مۇكەممەللەشتۈردى ۋە شۇنىڭ تۈرتكىسىدە بۇ مەسىلە مەيدانغا چىقتى دەپ قارايمەن. كۆپ رەھمەت، ھۈسەن ئەپەندىم. ئىككىنچى سوئالىم، بۇ ۋەقە خەلقىمىزگە ئىدىيە جەھەتتىن، روھىي جەھەتتىن قانداق بىر تەسىرلەرنى كۆرسەتتى؟ بۇنىڭكى كۆرسەتكەن تەسىر دائىرىسى ئىنتايىن چوڭ، ئىنتايىن كۆپ يەرلەرگە بېرىپ باغلىنىدۇ. مېنىڭ ھېس قىلغانلىرىم. بۇ يەردە 30 يىلدىن، يەنى 49-يىلدىن تارتىپ، مەسىلەن، 90-يىللارغىچە بولغان، 80-يىللارنىڭ ئاخىرىغىچە بولغان، 80-يىللارغىچە بولغان 30-35 يىللىق ماۋزېدۇڭ دەۋرىدە خەلقىمىزنى پۈتۈن دۇنيادىن بىخەۋەر قالدۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن كوممۇنىستىك ئىدېئولوگىيەنى بىۋاسىتە شۇ كوممۇنىستىك تەلىم-تەربىيە ئارقىلىق خەلقىمىزنىڭ قەلبىدىكى ئىمان، ئەقىدە، دىنلەرنى يۇلۇپ ئېلىپ تاشلاپ، خەلقىمىزنى ئەقىدىدىن ئاجرىتىپ تاشلاش ئارقىلىق، ئادەملىرىمىزدە، يەنى دىنىي ساھەدىكى قەلبىدە ئىمان، ئېتىقادى بار پاك قېرىنداشلىرىمىز بىلەن ئۆزلىرىنى ھېلىقى زىيالىي دەپ تونۇغان ئوقۇمۇشلۇقلارنىڭ ئوتتۇرىسىدا ناھايىتى چوڭ بىر نېمە كەلتۈرگەن خىتاي. ئارىلىقتا چوڭ بىر يېرىق ياكى بولمىسا بىر-بىرسىگە دۈشمەنلىك پەيدا قىلىپ، بۇ ئىككى توپنى بىر-بىرسىگە قارشى قىلىپ قويغانتى. ئەمما بۇ قېتىم مەسىلىدە، بۇ مىسال، بۇ بىزنىڭكى 5-ئىيۇل ۋەقەسىدە مېنىڭ كۆزىتىشىمچە، زىيالىيلىرىمىزمۇ ۋەتەنپەرۋەر، خەلقنى سۆيىدىغان، خەلقپەرۋەر زىيالىيلىرىمىزمۇ ھەمدە دىنىي ئېتىقادى، پاك ئېتىقادلىق، ئىسلام ئەقىدىچىلىكى بىلەن يۇغۇرۇلغان، ئىسلام نېمىسى بىلەن، ئەقىدىسى بىلەن يۇغۇرۇلغان قېرىنداشلىرىمىزنىڭ ئوتتۇرىسىدىكى يېرىق بارغانسېرى تارايدى ياكى بولمىسا بۇ مەسىلىدە بىر چۈشىنىش ھاسىل قىلىۋاتىدۇ. يەنى ئوخشىمىغان مەسلەكتىكى، ئوخشىمىغان ئىدىيەدىكى قېرىنداشلارنى بىر يەرگە ئەكىۋاتىدۇ. ئۇ بولسىمۇ پەقەتلا بۇ مىللەتنى قۇتقۇزىدىغان نەرسە، بىردىنبىر نەرسە مىللەتنىڭ مۇستەقىللىقى ئىكەنلىكىنى. ئەنە شۇ ئارقىلىق مىللەتنىڭ مۇستەقىللىقىغا ئېرىشكەندىلا، ئانىڭدىن كېيىن بۇ مىللەتنىڭ كەلگۈسىدىكى دۆلەتلىرىنى قانداق باشقۇرۇش مەسىلىسى كېيىنكى بىر مەسىلە ئىكەنلىكىنى تونۇپ يېتىۋاتىدۇ. بۇ يەردىكى مەسىلە ئەمدى مۇشۇ ئۇچۇر دۇنياسى بىلەن بىۋاسىتە ئالاقىلاشقان، بىرلەشتۈرگەن، ئۇچۇر دۇنياسى ئارقىلىق خەلقىمىزنى تەربىيەلىگەن، يەنى كومپيۇتېرغا ناھايىتى، كومپيۇتېرغا ئۇستا بولۇپ، ئىنتېرنېتلار ئارقىلىق خەلقىمىز ئەمەلىيەتتە بىر زىيالىيلار قەبىلىسى ياكى زىيالىيلار توپى بىلەن ئەمدى شۇ مەيداننىڭ ئالدىغا ئۆزىنى بىۋاسىتە ئاتاپ چۈشەلىگەن ئىسلام ئەقىدىسى، يۈكسەك ئىسلام ئەقىدىسىگە ئىگە، ئاللاھنىڭ ئالدىدا بۇ شەھىدلىك شارابىنى ئىچىشكە ئۆزىنى ئاتىغان، مىللەت سۆيگەن ھەقىقىي مۇجاھىدلىرىمىز بىلەن بىرلىكتە ئالدىغا چىقتى. يەنى جەڭگىۋار سەپتە ئۇلار تۇرسا، ئۇلارنىڭ ئالدىدىكى پۈتۈن دۇنيا مىقياسىدىكى يېڭى پىكىرلەرنى ياكى بولمىسا دۇنيا مىقياسىدىكى ئۆزگىرىشلەرنى بىرلەشتۈرۈۋەتتى. بۇ يەردە شۇنى نەرسىنى ئېيتىش كېرەك، ھەر كىم ئۆزىنىڭ قولىدىن كەلگەن ۋە كېلىدىغان ئىشلارنى قىلدى. يەنە بىر تەرەپتىن خەلقىمىزگە بەرگەن بۇ يەنە بىر مۇھىم مەسىلە، خىتاي تاجاۋۇزچىلىرىنى 40-يىللاردىن تارتىپ ياكى 50-يىلدىن تارتىپ 80-يىللارغىچە ياكى 90-لارغىچە، ھازىر بىر ئەسىر، يەنى يېڭى ئەسىرىمىزنىڭ باشلىرىغىچىمۇ بىر قىسىم زىيالىيلار ياكى بىر قىسىم ئادەملىرىمىز خىتايلار ئۇيغۇرلارنى ئاجرىيالمايدۇ، خىتايلار بىزنىڭ تەرەققىياتىمىزنى يۆتكەلدۈردى، خىتايلار بىزنىڭ خەلقىمىزگە ناھايىتى ياخشى رۇھلانما ئەكەلدى. ياكى بولمىسا كوممۇنىزم، سوتسىيالىزم ئۇيغۇرنى قۇتقۇزۇپ قالدى دەيدىغان ئاشۇ ئىدىيەدىكى ئادەملىرىمىزنىڭ ھەممىسىنى ئويلاندۇرۇپ قويدى. بىرىنچىدىن، بۇ خىتاينى پاجىئە نېمىتى دېسە، نۇرغۇن ئادەملىرىمىز خىتاينى تاجاۋۇزچى بىر مىللەت دەپ تونۇمىغانتى. ئەمما بۇ قېتىم خىتاي ئۆزىنىڭ ھەقىقىي تاجاۋۇزچى ئىكەنلىكىنى خەلقىمىزگە ئاشكارىلاپ بەردى. خەلقىمىز بىرىنچىدىن، مەيلى ئۇ كوممۇنىستقا ئىشلەۋاتقان، بىر ئۆمۈر كوممۇنىزمغا ئىشلىگەن پارتىيە ئەزاسى بولسۇن، مەيلى ئۇ ھەربىي بولسۇن، مەيلى ئۇ ساقچى بولسۇن، ئۇيغۇرلا بولسا، خىتاينىڭ بىر تاجاۋۇزچى ئىكەنلىكىنى تونۇپ يەتتى. مەن ئىشىنىمەن، نۇربەكلىمۇ تونۇپ يەتتى بۇنى. بۇ ئەڭ چوڭ بىزنىڭ خەلقىمىزگە چۈشەندۈرگەن بىر ئىككىنچى بىر مەسىلە. بىرىنچىسى، قېرىنداشلارنىڭكى ئوخشىمىغان ئىدىيەدىكى، مەسلەكتىكى ئادەملەرنى بىرلەشتۈرگەن بولسا، ئىككىنچىسى، ئومۇمىي ئۇيغۇر مىللىتىگە، خەلقىگە خىتاينىڭ تاجاۋۇزچى مىللەت ئىكەنلىكىنى، بۇ مىللەت مۇستەقىل بولماي، خىتاي تاجاۋۇزچىلىرىدىن قۇتۇلماي تۇرۇپ، بۇ تارىختا ياكى بۇ دۇنيادا ئاياققا دەسسەپ تۇرالمايدىغانلىقىنى ھېس قىلدۇردى. كۆپ رەھمەت، ھۈسەن ئەپەندىم. ئۈچىنچى سوئالىم، بۇ ۋەقە خىتايلارغا قانداق بىر تەسىر كۆرسەتتى، قانداق بىر سىگناللارنى بەردى ۋە خىتايلار بۇنىڭدىن نېمىلەرنى ھېس قىلدى؟ خىتاي تارىختا ئۆزلىرىنىڭكى ئالدامچىلىق سىياسەتلىرىگە، ئۇيغۇرلارنى ئالداپ كېلىۋاتقان، ئۇيغۇرلار خىتايلار بىلەن ئارىلانمايدۇ دەيدىغان ھەر تۈرلۈك سەپسەتىلىرى بىلەن ئالداپ كېلىۋاتقان سەپسەتىلىرىنىڭكى ياكى بولمىسا بۇ مىللىي ئىتتىپاقلىق، بۇ يەردىكى بۇ ئىككى مىللەتنىڭ ئارىلانماسلىقىدىن ئىبارەت ئوخشىمىغان مۇشۇنداق سەپسەتىلىرىنىڭكى بىرىنچى ئۇلارنىڭ تونۇپ يەتكىنى، ئۇلارنىڭ ئەمدى كارى كەلمەيدىغان بىر سەپسەتىلەرگە ئايلانغانلىقىنى ھېس قىلدۇردى. بىر. ئىككىنچىسى، بۇ ھامان بۇ ئۇيغۇرنىڭ يېرى، بۇ ئۇيغۇر خەلقىنىڭكى ئاتا-بوۋىسىدىن قالغان، بۇلارغا تەئەللۇق بولغان بۇ بىر ئانا يۇرت خىتاينىڭ قولىدىن بەرىبىر بىر كۈنى چىقىپ كېتىدىغانلىقىنى ھېس قىلدۇردى. بۇنىڭ دەلىلى نېمە دېسە، بۇ 5-ئىيۇل ۋەقەسىدىن كېيىن خىتاي ئۆزىنىڭ بۇ خەلقىمىزنىڭ يېرىنى ياكى بىزنىڭ ۋەتىنىمىزنى، ئانا ۋەتىنىمىزنى 29 ئۆلكىسىگە بۆلۈپ بېرىپ، تالان-تاراج قىلىش قەدىمىنى تېزلىتىۋاتىدۇ. بۇنىڭ ئۆزى نېمە مەنتىقىي پىكىر قىلىشىمىزغا ئۈندەيدۇ دېسە، بۇ يەردىن ئاجراپ كېتىپ قالىدىغانلىقىغا، بۇ يەرنىڭ ھامان بىر كۈنى مۇستەقىل بولۇپ كېتىدىغانلىقىغا خىتايمۇ كۆزى يەتتى. شۇنىڭ ئۈچۈن بىر كۈن بولسىمۇ يۇلغىنىم يۇلغان، ئالغىنىم ئالغان دەپ پۈتۈن بۇلاڭچىلىققا ئۆتتى. ئانىڭدىن كېيىن ئۆزىدە ئادەمنىڭ كۆپلۈكى بولغانلىقىدىن پۈتۈن ئىچكىرىدىكى جېنىنى باقالمىغان خىتايغا پۇل بېرىپ، بۇ يەرگە نوپۇس بالانسى ئارقىلىق بىزنى كونترول قىلىش خام خىيالىدا بولۇۋاتىدۇ. ئۇنىڭ كارى كەلمەيدىغانلىقىنى ئۆزىمۇ بىلىدۇ خىتاي. بۇ خىتايغا بېرىلگەن مەسەج. يەنى ئۇيغۇرلار بۇنىڭدىن كېيىن خىتايدىن ئىبارەت بۇ بىر تاجاۋۇزچى بىر مىللەتنى تونۇپ يەتكەنلىكى، ئۇنىڭ بۇنىڭدىن كېيىنكى ئېلىپ بارىدىغان سىياسىي پائالىيىتىنىڭ ھېچقانداق ئۆزىنىڭكى ئۇيغۇرلارغا ئېلىپ بېرىۋاتقان سىياسىي ئالداشلىرىنىڭكى بۇنىڭدىن كېيىن كارى كەلمەيدىغانلىقىنى ھەمدە بۇ يەرنىڭ چوقۇم پەقەت ۋاقىت مەسىلىسى ئىكەنلىكىنى، بىر كۈنى مۇستەقىل بولۇپ كېتىدىغانلىقى، شۇنىڭ ئۈچۈن قانچە تېز بۇلان تالان-تاراج قىلسام، شۇنچە ياخشى، ئالالىغىنىڭنى ئال دەپ، 29 ئۆلكىنى خۇددى ئاچ بۆرىنى قويۇپ بەرگەنگە ئوخشاش، ۋەتىنىمىزنى قويۇپ بەرگىنىنىڭ ئۆزى بۇ خىتايغا بەرگەن مەسەج بولىدۇ، مېنىڭچە. رەھمەت، ھۈسەن ئەپەندىم. تۆتىنچى سوئالىم، بۇ ۋەقە خەلقئارادا قانداق ئىنكاسلارنى پەيدا قىلدى؟ خەلقئارا ئۇيغۇرلار ھەققىدە نېمىلەرنى چۈشەندى؟ بۇ مەسىلىدە خەلقئارادا راست بۇرۇن، مەسىلەن، بىز ئاۋسترالىيەگە چىققان ۋاقىتلىرىمىزدا 90-يىللاردا، 87-يىلى چىققان مەن، ئۇ چاغلاردا ئۇيغۇر دېگەننى ئاساسەن تونۇمايتتى ئاۋسترالىيەدە. دۇنيادا ئۇيغۇرلار ھەققىدە بىلىم ناھايىتى تۆۋەنتى. ئانىڭدىن كېيىن بىز بۇ تۈركىيەدە پەقەت شەرقىي تۈركىستان دېگەن 92-يىلى قۇرۇلغان شەرقىي تۈركىستان مىللىي قۇرۇلتىيىمىز ئارقىلىق قولىمىزدىن كەلگىنىچە دۇنيانىڭ ھەممە پائالىيەتلەرنى ئېلىپ بارغان بىلەن، ۋەتەن ئىچىدە ئۇنداق بىر جىددىي مەسىلىلەر كۆرۈلمىگەن، دۇنيا مېدىياسىدا ئۇيغۇرلار مەسىلىسى دۇنياغا تارالمىغانلىقى ئۈچۈن ئۇيغۇر دېگەن ھەققىدە بىر چۈشەنچە بولمىغان. ئەمما ناھايىتى قىسقا ۋاقىت ئىچىدە، يەنى 97-يىلى ئىلى ۋەقەسىدىن كېيىن تا مۇشۇ 2009-يىلغىچە بولغان ھەمدە ھازىرغىچە ئارىلىقتا 3 يىل ئۆتتى. بۇ 2012-يىلى بولغان 16 يىل جەريانىدا بىرىنچى، دۇنيا ئۇيغۇر دېگەن بىر مىللەتنىڭ بارلىقىنى، ئىككىنچى، ئۇ مىللەت خىتاي تەرىپىدىن تاجاۋۇزچىلىققا ئۇچرىغان ياكى دۆلىتىنى خىتايغا تارتتۇرۇپ قويغان بىر مىللەت ئىكەنلىكىنى، ئۈچىنچىدىن، ئۇ مىللەتنىڭ ھازىرقى ئەھۋالىدا ئۆزىنىڭ دىنى، تىلى، مەدەنىيىتى ۋە پۈتۈن بايلىقلىرى، پۈتۈن بارلىقىدىن يوقىلىش گىردابىغا كېلىۋاتقانلىقىنى دۇنيا جامائەتچىلىكى ھېس قىلدى. تۆتىنچىدىن، خىتاينىڭ پۈتۈن دۇنياغا بىۋاسىتە گلوبال، يەنى پۈتۈن دۇنياغا يۈرۈش قىلىپ، ئىقتىسادىي جەھەتتىن يۈرگۈزۈۋاتقان تالان-تاراجلىرى، بولۇپمۇ مۇشۇ ھىندى چىندىكى، ئاندىن كېيىن ئافرىقىدىكى ئۇششاق دۆلەتلەرگە ئاستىرتىن پۇل بېرىپ، كۈچەيتىپ، پۈتۈن دۇنيانى ئىككىگە بۆلۈۋاتقانلىقى، يەنى دىكتاتورا دۆلەت ۋە دېموكراتىك دۆلەتلەردىن ئىبارەت ئىككى تاشقا ئايرىۋاتقانلىقى، شۇ ئارقىلىق پۈتۈن غەرب دۇنياسىغا ياكى بولمىسا پۈتۈن غەرب تەرەققىي قىلىۋاتقان دۇنياغا تەھدىت بولۇۋاتقانلىقىنى دۇنياغا ھېس قىلدى. بۇنىڭ ئۈچۈن ئۇيغۇرلارنىڭ ئېلىپ بارغان سىياسىي كۈرەشلىرى بۇنىڭدا بەلگىلىك رول ئوينىدى ياكى بولمىسا ھالقىلىق رول ئوينىدى. بۇ خەلقئارانىڭ ئۇيغۇرنى تونۇشىغا، شۇنداقلا ھەم خىتاينى تونۇپ يېتىشىگە، خىتايدىن ئىبارەت بۇ بىر پۈتۈن دۇنياغا ئۆزىنىڭ خۇددى ئاشۇ تۇتۇم قىلغان نېمىسىگە ئوخشاش، ئەجدىھاغا ئوخشاش دۇنياغا يۈزلىنىۋاتقانلىقىنى ھېس قىلدۇرالىدى. شۇنىڭ ئۈچۈن دۇنيا ھازىر دوپپىسىنى قويۇپ قويۇپ، خىتاي مەسىلىسىدە باشقىچە ئويلىنىشتىن ئىبارەت يېڭى بىر سىستېمىغا شەكىللەندى مېنىڭچە. بۇ خەلقئاراغا بەرگەن ئومۇمىي نېمىسى، ئىنكاسى بولدى. ئەمدى مېنىڭ ئاخىرىدا يەنە بىر نەرسىنى قىسىغۇم كېلىۋاتىدۇ ئىكەن. يۇقىرىدا مەن سۆزلەپ ئۆتكەن مەسىلىلەر بىر جىددىي بىر سىستېمىلىق سۆزلىيەلمىگەن بولساممۇ، ئەمما بىر نەرسىنى يەنە قىستۇرۇپ قويماقچى. بىزنىڭ ھازىرقى ئەھۋالدا، مەن تۆتىنچى قۇرۇلتايدىمۇ نۇرغۇن نەرسىلەرنى ئۆز كۆزۈم بىلەن كۆردۈم. ۋەتەن ئىچىدە خەلقىمىز مۇستەقىللىققا بۇ قەدەر تەشنا ۋە خىتايغا نىسبەتەن بولغان ئۆچمەنلىك ياكى بولمىسا خىتاي بىلەن ھېلىقى ئۆزئارا كېلىشىش مۇمكىنچىلىكى بولمىغان ئىككى قاشقا ئايرىلىپ بولدى. بۇنى مەن ھېس قىلدىم، بىزنىڭ خەلقىمىز، دۇنيا ھېس قىلىۋاتىدۇ. ئەمدى ئەگەر بىر نەرسىنى مەن قاتتىقراق كەلسەم دەپ قوياي، ئەگەر ۋەتەندىكى شۇ پىداكار قەھرىمانلىرىمىز ئۆزىنى ئۆلۈمگە تۇتۇپ بەرمىگەن بولسا، چەت ئەلدە بىز نېمە پائالىيەت قىلاتتۇق؟ بىز شۇ شېھىتلارنىڭ قېنىنى، شۇ بايراقلىرىمىزنى كۆتۈرۈپ چىقىرىپ، دۇنيادا پائالىيەت ئېلىپ بېرىۋاتىمىز. بۇ پائالىيەتلىرىمىزنى بىزنى قەھرىمان قىلىۋاتىدۇ، ماھىيەتتە قەھرىمان ئۇلار. ئەمما بۇ قەھرىمانلارنىڭ، بۇ شېھىتلارنىڭكى روھىنى بىز ھەقىقىي ھۆرمەت قىلىدىغان بولساق، مەن مۇنداق بىر نەرسىنى خەلقىمىزگە دەپ قويماقچى، پۈتۈن دۇنياغا. ئەگەر مۇشۇ يۈزلىنىشتە بولسا خىتاينىڭ پارچىلىنىشى ئۇ مۇقەررەرلىك. بۇ پەقەت ۋاقىت مەسىلىسى. بىر كۈنى خىتاي پارچىلىنىدۇ. ئەمما مۇشۇنداق بىر دۇنيا خاراكتېرلىك ۋەقەنىڭ يۈز بېرىش ئالدىدا ئۇيغۇرلار ئۆزىنىڭ مۇشۇ دۇنياۋى سىياسەتنىڭ ئىچىگە ئۆزىنىڭ مەنپەئەتىنى پانا قىلىپ كىرگۈزەلەمدۇ؟ شۇنى ئاستىغا قىستۇرۇۋالامدۇ يوقمۇ؟ ئەگەر ئۇيغۇرلار ئەقىللىق بولمىساق، خەلقىمىزنىڭ پۈتۈن تۆككەن، پىشىپ بەرگەن شېھىتلىرىمىز يەنە بىر قېتىم بىكار كېتىدۇ. بۇ يەردە ئەقىللىق بولۇش مەسىلىسى قانداق مەسىلە دېگەندە، ھېچكىم، مەيلى ئامېرىكا بولسۇن، مەيلى تۈركىيە بولسۇن، مەيلى غەرب بولسۇن، ئۇيغۇرنىڭ يىغىسىغا، يېتىمنىڭ يىغىسىغا ھېچكىم باققان ئەمەس. ئۇلارنىڭ خىتاي بىلەن بولغان مەنپەئەتى بار. بىز شۇ مەنپەئەتنىڭ ئىچىگە ئۆزىمىزنىڭ مەنپەئەتىمىزنى قويۇشىمىز كېرەك، بىر. ئىككىنچىسى، مېنىڭ دەيدىغىنىم، دۇنيادا دۆلەت بولغانلىقى ئۈچۈن مىللەت بولغان ئەمەس، مىللەت بولغانلىقى ئۈچۈن دۆلەت بولغان. شەرقىي تۈركىستان دېگەن مىللەت يوق. دۆلەت بولغان بولسا، ئۇ يوقالغان دۆلەت. بىز يوقالغان دۆلىتىمىزنى ئىزدىمەيمىز. بىز ئۇيغۇرنىڭ دۆلىتىنى قۇرماقچى. شۇنىڭ ئۈچۈن بىز ئېسىمىزنىڭ بارىدا ئېتىكىمىزنى يېقىپ، بۇ ئۇيغۇرنىڭ تۆكۈلۈۋاتقان قانلىرىغا ساھىب چىقىمىز دېسەك، ئۇيغۇر دېگەن گەپنى ئالدىغا قويۇشىمىز كېرەك. ئەگەر ئۇيغۇرلار بۇ مەسىلىدە ئۇيغۇر بولۇپ چىقالمىسا، يەنە تىلىنى چايناپ شەرقىي تۈركىستان پەلەن-پۆكۈن دېسە، ئۇ چاغدا كەلگۈسىدە ياكى بولمىسا يېقىن كەلگۈسىدە خىتاي پارچىلانسا، غەرب بىزنىڭ ئۇيغۇرنىڭ ۋەتىنىدە خۇددى تەيۋەنگە ئوخشاش خىتاي ھاكىمىيەت بېشىدىكى بىر ھاكىمىيەتنى قۇرۇپ قويۇشى مۇمكىن. ئۇ چاغدا ئۇيغۇرنىڭ يىغىسىغا مايمۇنلار يىغىلسۇن. ئۇ چاغدا بىز مۇشۇ تارىخنىڭ شېھىتلىرىنىڭ قان بەدەللىرىگە بۇغا يۈز كېلەلمەيمىز. تارىختا بىزنىڭ ھاقارەتلىك نامىمىز قالىدۇ. مېنىڭ دەيدىغىنىم، بۇ مەسىلىدە ھەممە ئادەم جىددىي ئويلىشىشى كېرەك. خوش، ئۆتكەنكىلەر قۇرۇپتىكەن شەرقىي تۈركىستان دەپ، ئۆتكەنكى مەن سۆزۈمدىمۇ دېدىم بۇنى. ئەمما بۈگۈن بىزگە ئۇيغۇر دېگەن بىر نەرسە كېرەك. ئۇيغۇر يوقىلىۋاتىدۇ. ئۇيغۇر دەپسەندە قىلىنىۋاتىدۇ. ئۇيغۇرنىڭ پەرزەنتلىرى ئىشكە ئاپىرىپ يوق قىلىنىۋاتىدۇ. ئۇيغۇرنىڭ تىلى، ئۇيغۇرنىڭ دىنى يوق بولۇۋاتىدۇ. بۇنى ھەر بىر ئادەم ئويلاش كېرەك. مەن يېقىندا سۆزلىگەندە، ئۆتكەنكى سۆزۈمنىڭ ئاخىرىدا بەزىلەر ئۇنى بۇنى يېزىپتۇ. ئۇيغۇرلار بىچارە، ئۇيغۇرلاردا خائىن تولا، ئۇيغۇرلار قورقۇنچاق، نامايىشلارغا چىقمايدۇ. ھەي، سەن ئۆزۈڭدىكى ئىللەتلەرنى ئۇيغۇر مىللىتىگە دۆڭگىمە. سەن ئۇيغۇر مىللىتى قورقۇنچاق بولسا، 1.5 مىليارد خىتاينىڭ ياقىسىدىن، قولىدا بىر قىڭغىراق يوق، ياقىسىدىن چۈشمەي دۇنيانى زىلزىلە كەلتۈرۈۋاتىدۇ. بۇ مىللەتنىڭ پەرزەنتى بولساڭ، سەن بۇنى ئاجىز دېمە. يېتىم دېمە. ئانىسى بولغان بىر ۋەتەن، ۋەتىنى بولغان بىر ۋەتەن يېتىم ئەمەس. 20 مىليون خەلقى بولغان ۋەتەن يېتىم بولمايدۇ. سەن ئۆزۈڭدىكى ئىللەتلەرنى، ئۆزۈڭدىكى خائىنلىقنى پۈتۈن ئۇيغۇرغا چاپلىما ئۇنداق. ئۇيغۇردەك جەڭگىۋار، پۈتۈن ھاياتىنى ھازىر ئۆز خەلقىنىڭ مۇستەقىللىقىغا بېغىشلاۋاتقان بۇنداق ئوغلانلىرى بار بىر مىللەتنى ھاقارەتلەيدىغانغا ھەققىڭ يوق. مېنىڭ خەلقئارادىكى چەت ئەللەردە ئىش ئېلىپ بېرىۋاتقان قېرىنداشلىرىمغا دەيدىغان گېپىم مۇشۇ ئۇكا. كۆپ رەھمەت، ھۈسەن ئەپەندىم. ئىنشاللا كېلەر قېتىملىق پروگراممىمىزدا يەنە يېڭى تېمىلار بىلەن سىز بىلەن يۈز كۆرۈشىمىز. ئۆزىڭىزنى ئاسراڭ، ئاللاغا ئامانەت بولۇڭ. ساڭىمۇ كۆپ رەھمەت. مېنى ئاشۇ يەنە ئىنتېرۋيۇ قىلىپ، مۇشۇ مەسىلىلەردە پىكرىمنى ئالغانلىقىڭ ئۈچۈن. مېنىڭ پىكىرلىرىمدە يۇقىرى تۆۋەنلىك بولسا، مەن جامائەتتىن، كۆپچىلىكتىن كەچۈرۈم سوراي. ئەمما مېنى تىللىماڭلار، مېنىڭ پىكىرلىرىمنى، سىياسىي مۇلاھىزەمنى ئويلىشىپ بېقىڭلار، ھەي ئىنسانلار. ھەقىقىي ئىنسانلار ئىدىيەلەر ئۈستىدە پىكىر يۈرگۈزىدۇ. ئىدىيەلەر ئۈستىدە پىكىر يۈرگۈزگەن ئادەملەر يۇقىرى سەۋىيەدىكى پاساھەت، يۇقىرى سەۋىيەدىكى ئادەملەر. ۋەقەلەر ئۈستىدە پىكىر يۈرگۈزگەنلەر پىداكار ئادەملەر. ئەمما ئادەملەر ئۈستىدە گەپ قىلغانلار ئەڭ نامۇسسىز ئىنسانلار. بۇنى چۈشىنىپ قويۇڭلار، قېرىنداشلار. رەھمەت. مېنىڭ ئۈستۈمدە ئەمەس، مېنىڭ خاتالىقلىرىم مىليونلارچە. مەن شۇنداق ناچار بىر ئادەم، ئەمما مېنىڭ ھازىر قويۇۋاتقان پىكىرلىرىمنى ئويلىشىپ قويۇڭلار، قېرىنداشلار، بىر ئازراق قىممىتى چىقىپ قالار. ئىلتىماس سىلەردىن. ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، شۇنىڭ بىلەن بۈگۈنكى سىياسەت مەيدانى سۆھبەت پروگراممىمىز مۇشۇ يەردە ئاياغلاشتى. ئاخىرىدا ئۇيغۇر قېرىنداشلىرىمىزغا، ئۇيغۇر زىيالىيلىرىمىزغا، ئۇيغۇر سىياسىيونلىرىمىزغا ئەرك تىۋى نامىدىن بىر مۇراجىئەتىمىز. بىز مۇشۇ خىلدىكى پروگراممىلارنى داۋاملىق ئورۇنلاشتۇرساق دەيمىز. ئەلۋەتتە، ئەرك تېلېۋىزىيەسى بولۇش سۈپىتىمىز بىلەن پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇر زىيالىيلىرى بىلەن، سىياسىيونلىرى بىلەن بىۋاسىتە تونۇشمايمىز. شۇنىڭ ئۈچۈن ئۆزىنىڭ يۈرەك سۆزىنى ئىپادىلەپ، خەلقىمىزگە مۇشۇ ئۆزىنىڭكى دەردلىرىنى، ئۆزىنىڭ كاللىسىدىكى پىكىرلىرىنى بىللە سۆزلىمەكچى بولغانلار بولۇپ قالسا، ئەرك تىۋى بىلەن ئالاقە قىلسا، ئەلۋەتتە بىز ھەر زامان قولىمىزدىن كېلىشىچە سىلەرگە خىزمەت قىلىشقا تەييار. خەير خوش، ئامان بولۇڭلار. غەپلەت ئىچرە قاپتۇ بۈگۈن تاغلىرىم. بۈك-باراقسان مېۋىزارلىق باغلىرىم. بايلىقىڭنى كېچە-كۈندۈز ئالسىمۇ، سەر دېمەيسەن، يوقتۇر سېنىڭ ھېچ ئىشىڭ. خەلقىڭ ئۈچۈن قىلچە مېھنەت قىلمىساڭ، ئېيت بۇرادەر، سېنى قانداق ئۇيغۇر دەر؟ ئېيت بۇرادەر، سېنى قانداق ئۇيغۇر دەر؟ پېشانەڭ شور، ئەجەب ئېغىر تەقدىرىڭ، ئاندىن ئېغىر سېنىڭ ئۆتمۈش كەچمىشىڭ. ئۆزگە تىلدا ئوقۇتۇپسەن بالاڭنى، نېمىسى ئۇ ئانا تىلدىن كەچكىنىڭ؟ مىللىتىڭگە كۆيۈنمىسەڭ تۇماقچە، ئېيت بۇرادەر، سېنى قانداق ئۇيغۇر دەر؟ ئېيت بۇرادەر، سېنى قانداق ئۇيغۇر دەر؟ يۇققان ئۇ يەر ساتقۇنلۇقنىڭ كېسىلى، كېتىپ سەندىن خىسلەتلەرنىڭ ئېسىلى. مەيدە كېرىپ يۈرگىنىمىز ئاقمايدۇ، ئاقلالمىساق ئانىلارنىڭ ئاق سۈتىنى. بۇ ئالەمگە بىپەرۋا بوپ قارىساڭ، ئېيت بۇرادەر، سېنى قانداق ئۇيغۇر دەر؟ ئېيت بۇرادەر، سېنى قانداق ئۇيغۇر دەر؟ ئاچ كۆزۈڭنى. كۈلسەڭ، شاد ياشايمىز، قايغۇمىز يوق ئۇيغۇرۇم. ۋەتەن ئىشقى بولسا ئەگەر يۈرەكتە، سەن بۇرادەر، سەن ھەقىقىي ئۇيغۇرۇم. سەن بۇرادەر، سەن ھەقىقىي.